السلام عليكم خوتي، ان شاء الله تكونوا بخير. فيديو جديد. اول حاجة خوتي ما تنسوناش بال like للفيديو والاشتراك في القناة، رانا قربنا على 1000 مشترك. اليوم ان شاء الله خوتي باش تكون مسابقة ل5 اشخاص، لكن نوصلوا 100 like في هذا الفيديو. اليوم ان شاء الله باش نحرقوا هذا الحدث الجديد، حزمه مجموعة السيف. يلا خوتي let's go. حاجة خلاف خوتي، قبل نهاية الفيديو راح نخلي لكم رابط قناتي على منصة الكيك اللي هو هذا اللي راهو في الشاشة، راح نخليه لكم في صندوق الوصف. الكل يعمل متابعه. ابتداء من يوم الاحد ان شاء الله راح نولي نفتح بثوث مباشرة، راح نرجعوا كما كنا في الطروفو. الناس اللي كانوا معايا في الطروفو كانوا يعرفوا، المتابعين القدام على بالهم واش كنا نديروا في الطروفو. نديروا رومات، بطولات جواهر، كاين عجله جواهر، كاين متجر جواهر، راح نحط فيه بزاف حوايج. يعني بمجرد انك تشاهد ال live راح تجمع نقاط، راح تقدر انك تشتري من هذا المتجر ابتداء من يوم الاحد ان شاء الله. كما قلت لكم خوتي، ابتداء من يوم الاحد. هذه هي قناتي على تطبيق الكيك. حاليا فيها 114 متابع. كنت عامل بث تجريبي، نجربه في البث. ابتداء من يوم الاسبوع القادم، ابتداء من الاسبوع القادم راح نوليو نفتحوا بثوث مباشرة. عملوا لنا متابعه خوتي، خلونا نوصلوا 1000 مشترك. هكذا نكون وصلنا الى نهاية الفيديو خوتي. خوتي كما قلت لكم في بداية الفيديو، 5 فائزين في هذا الفيديو. ما تنسوناش بال like والاشتراك خوتي. الفيديو اللي فات ما وصلتوش 50 like، لذلك مازال ما عبيتش فائزين. منين يوصل 50 like راح نرجع ونعبي فائزين من الفيديو اللي فات. الفيديو هذا خوتي تهلاو فيه بزاف، ونلتقي في فيديو قادم ان شاء الله.